Good day my friends. How are you today? كيفكن أصدقائي اليوم؟ How do you feel? Are you happy? Are you sad? Is anyone sick? هل حدا منكم مريض؟ I hope not. إن شاء الله لا. أصدقائي، في عندي كم سؤال بدنا نتذكرهم مع بعض. لما بدنا نتعرف على حدا جديد، شو منسأله؟ What is? What is your name? شو اسمك؟ My name is Grace. How old are you? أديه عمرك أو عمرك؟ I am 10 years old or 9 years 6 or 9 years old or I am 8 years old 1 2 3 4 5 6 7 8 I am 8 years old. What are your hobbies? شو هن هواياتك أو هواياتك؟ I like playing the flute or I like playing the guitar or the piano or I like horseback riding. وأنا بحب الرسم. I like drawing and painting. شو منسأل كمان؟ من وين أنت؟ وين ساكن؟ Where do you come from? Or where are you from? I am from Lebanon. إذا كنت أنت من سوريا شو بتقول؟ I am from Syria أو I live in Syria. أنا أقيم أو أعيش في سوريا أو I live in Iraq أو I am from Iraq. هودي هني كم سؤال منسألهم إذا بدنا نتعرف على شخص جديد. ما تنسوهن، دائما نتعرفوا على أصدقاء جديد، حكمهم بالإنجليش ودربوا حالكن. اليوم أصدقائي بدنا نقرأ قصة كتير حلوة أنا كتير بحبها. شي مرة أنتو حسيتوا حالكن مختلفين؟ وهل هالشي سبب لكم مشاكل؟ رح نقرأ عن حدا حس حاله كتير مختلف عن غيره وزعل كتير، بس بالآخر انحلت. رح نقراها بعد شوي. هلأ بدنا نسمع لأغنية كتير حلوة وأنا برجع لكم. Today I hurry off to school to work and learn and play. I'm in a brand new grade this year. What a happy day. Yay! What a happy day. Rami was very happy on his first day of school. He met his new teacher, Mrs. Tamara, and he made a new friend called Zina. Rami will go to school again on Tuesday, Wednesday, Thursday, and Friday. Rami will go to school again Tuesday, Wednesday, Thursday, and Friday. On Saturday and Sunday, he will not go to school. He will stay at home to rest. Yoo-hoo! It's the weekend! أصدقائي الحلوين, open your eyes well and your ears well. افتحوا عينيكن منيح ودينيكن منيح لحتى نبلش بقصتنا. قصتنا اسمها عنوينا The title is The Ugly Duckling. Duckling هي البطة الصغيرة. The Ugly, Ugly يعني بشعة. The Ugly Duckling. It's a red letter day in the farmyard. Red letter day نستخدمه لما نحكي عن نهار مميز. إذا بدي أقول اليوم عيد ميلادي It's my birthday وهيدا نهار كتير مميز لألي, قول It's a red letter day يعني فيه شيء كتير مميز. In the farmyard يعني بالزريبة. Mrs. Duck's eggs are hatching. شو عم بيصير بالأكس تبع Mrs. Duck's؟ شو عم بيصير بالأكس تبعها؟ Are hatching, عم يفقسوا. The shells start to break with little cracking sounds. The cracking sounds هني لما يعطوا صوت هني وعم يتشقفوا. The shell من برا عم تتكسر تعطي a cracking sound. Out come the ducklings so pretty and yellow. مين طلع منهم؟ من الأجز. The ducklings وليدة للبطة, البطات الصغار. So pretty كتير حلوين and yellow ولونهم أصفر. Look at the ducklings. Look at Mrs. Ducks.
Those are the eggs. They are in the farmyard. It's a red letter day. Pretty? All of them? حلوين كلهم؟ Not quite. مش تماما لا. The last little chick. آخر واحد صغير آخر فرخ. Looked nothing like the others. طلع شكله ولا بيشبه أبدا الباقيين. He was fat. كان سمين. Gray and ugly. Fat, gray and ugly. ما طلع مثل الباقيين. طلع مختلف. طلعوا لونه. It's gray, it's not yellow. Learning to swim is the most important thing for baby ducks. إنه يتعلموا كيف يسبحوا هو من أهم الأشياء للدكس الصغار البطات الصغار. Mrs. Duck, إمون Mrs. Duck, gathered her ducklings, جمعتهم together مع بعض. They all waddled off to go swimming in the lake. Waddled off هي كيف بيمشي تمشي البطة. بتصير تمشي واحد اثنين واحد اثنين هيك بتمشي البطة طريقة مشيون. They all waddled off to go swimming in the lake. بقلب البحيرة. Followed by the ugly gray duckling. مين كان يلحقهم بالآخر على طول؟ على طول لحاله بالآخر. The gray duckling. The ugly duckling. As soon as they got back, أول ما رجعوا من بعد ما كانوا عم يتعلموا سباحة, the other animals in the farmyard started to mock the little gray duckling. بلشوا يتمسخروا على the little gray duckling. طلعوا كيف عم يضحكوا عليه ويتمسخروا عليه. Look how ugly he is. صار يقولوا طلعوا ما أبشعوا. His mother stuck up for him. إجت أمه بدها تدافع عنه. قالت لهم at least he can swim well. على القليل هو في يسبح مزبوط بطريقة صح. But it was no use. بس ما كان في نفع من هالشي. ضلوا يتمسخروا عليه. The roosters, the chickens, the ducks and the turkeys all thought the same thing. كلهم فكروا بنفس الشيء. فإذا مين عندي rooster يعني ديك. Roosters هو هن الجمع. Chicken دجاجة. Chickens جمع دجاج. Ducks duck يعني بطة وعنا الجمع تبع ducks مع s. وتركي عنا يا ديك الرومي. Turkeys مع s الجمع. كلهم فكروا بشغلة واحدة. شو هي؟ They all said, كلهم قالوا, This gray duckling is too fat and too ugly. هو كتير ناصح, كتير سمين, وكتير بشع. The sight of him, حتى انه يشوفوه منظره, upsets and annoys us. حتى انه يشوفوه, هالشي رح يزعجهم ويخليهم مش مبسوطين. تخيلوا قديه عم يجرحوه بحكيهم. We can't sleep at nights. حتى ما فينا ننام بالليالي. The ugly little duckling had to be sent away. لازم نبعته ونفلله لأنه كتير بشع وعم يزعجهم. The poor little creature fled. هرب. المخلوق الصغير هرب لحاله. And when it grew dark, ولما صارت عتمة اجت الظلمة, he could find nowhere to hide and be safe. لما اجت الظلمة ما قدر يلاقي ولا محل لحتى يتخبى ويكون بأمان. Frightened, هو وخايف. Trembling, عم يرجف. And hungry, وجوعان. He hid in a ditch. تخبى بخندق صغير. And cried until at last he fell asleep. صار يبكي يبكي لحد ما بالآخر غفى. أقولكم شو رح يصير فيه؟ بيقدر يبقى لحاله بالظلمة؟ بركي إجا ليه حدا وأذاه؟
شوفوا شو صار. Next morning, two little mice, اثنين من الفيران الصغار, found the ugly duckling. وجدوا لقوا as they hurried by. هني ومارقين ومستعجلين من حده لقوا. He told them his story. خبرهم قصته. Don't worry, ما تعتلهم. لا تقلق, هيك قالوا له. Said the kind little mice. We'll look after you. رح نهتم نحن فيك. And they gave him a nice thick scarf. طلعوا شو عطوه. A nice thick scarf to keep out the cold. لحتى ما يسقع. شو عطوه؟ شال thick سميك وحلو. What's the color of the scarf? Look. شو لونه السكارف؟ It's red in color. لونه أحمر. عطوه إياه لحتى يتدفى. طلعوا فيه الفيران. The two mice تمسخروا عليه شي؟ لا, حتى لو كان هو مختلف ولونه جراي ما صاروا يقولوا مثل الروسترز والتشيكنز, ما صاروا يقولوا هيدا بشع وبدنا نتخلص منه. أبدا, صاروا يهتموا فيه وساعدوه. مرق الوقت. The little duck was very grateful. كان كتير ممتن لإلهم, يعني شكرهم, حاسس مقدر إنه هني اهتموا فيه. Because the autumn was coming, كان الخريف جاي. And the wind was getting stronger, والرياح كانت عم تقوى وعم تقوى. One day he looked up, طلع لفوق. And so the big white swans, swans يعني البجع, swan بجعة, بجعة واحدة, طلع لفوق وشاف big white swans flying away to a warmer country. عم بيسافروا. تعرفوا انتو بعد العصافير شو بيعملوا؟ بيتركوا البلد لما يصير الشتاء ويصير في كتير سقعة, بيتركوا البلد وبيسافروا على بلد تاني بيكون فيه دفع أكتر, وبس ترجع تروح السقعة بيرجعوا بيجوا. The white swans عملوا نفس الشي. They were flying away, كانوا عم بيطيروا بعيد. To a warmer country, على بلد فيه دفع أكتر. How I would love to fly with them. قدي أنا بحب إنه طير معهم. مين كان عم بيقول هيك؟ The ugly duckling. He sighed. But that can never be. بس هيدا الشي مستحيل يصير. They are so beautiful. هن كتير حلوين. And I am so ugly. وأنا كتير بشع. هن كتير حلوين وأنا كتير بشع. مستحيل يصير مثلهم. Then the snow began to fall. بلش التلج يتساقط. خلص الخريف. شو عنا من بعد الخريف نحنا؟ Winter, شتاء. شو بينزل بالشتاء؟ Snow. ما منقول نحنا the weather is snowy؟ مثلج. Then the snow began to fall. بلش ينزل الشتاء, التلج. Food was hard to find. ولأنه الدنيا كلها مغطاية بالتلج, كان صعب كتير يقدروا يلاقوا أكل حتى يأكلوا. And the ugly duckling was hungry and cold. وكانت the ugly duckling كانت hungry يعني جوعانة, and cold مسقعة. Be brave, قالوا له, said the little mice. الفيران, كون شجاع. Our cousins have a barn near here. عندهم استابل قريب من هون. So they all spent the winter there. راحوا على الاستابل وقضوا هن كلهم مع بعض شتوية هونيك. Warm and snug in the hay. دفيانين. In the hay, على القش, بقلب القش. عندي warm and snug. اثنيناتهم بيعنوا انه دافئ. They are synonyms. طلعوا بالصورة. أقولكم شو رح يصير. The ugly duckling, البطة الصغيرة, شو رح يصير فيها؟ هل رح يضلوا يهتموا فيها the two mice؟ الفيران رح يضلوا يهتموا فيها أو رح يتركوها؟ والباقيين يلي كانوا عم يتمسخروا عليها, كانت تحس هيدي البطة الصغيرة أو كان يحس إنه لحاله ما حدا عم يهتم فيه وكلهم عم يتمسخروا عليه؟ هل نحن لما نشوف حدا مختلف نتصرف بنفس الطريقة؟
إذا شفنا حدا شكله مختلف عنا هلا منتصرف مثل ما عملوا الروسترز والتشيكنز والتركيز نعمل مثلهم منقول هيدا لازم يفل لأنه منه مثلنا أبداً لازم نتقبل غيرنا وهلأ شوفوا شو رح يصير بعدين بالأغلي داكلينج ما رح قلكن إياها بهيدي الحلقة بالحلقة الجاية من كفية هلأ بدنا نتوقف وبدنا نسمع لأغنية كتير حلوة وأنا برجع لكم بالفقرة الأخيرة Duckling. Swan. Rooster. Farm. Open your eyes well and look at the board. افتحوا عينيكم منيح وطلعوا شو عندي. نحن قرينا قبل شوي جزء من قصة The Ugly Duckling. وفي منا كلمات جديدة مرقوا معنا بدنا هلأ نشوفون على اللوح ونكتبون سوا ونحفظون. طلعوا بأول صورة. بأول صورة شو عندي؟ عندي مزرعة فيها مزارع مزارعة حمار فيها دجاج فيها بط فيها بقرة شو بقول أنا عن المزرعة بالإنجليش شو بقول إلا فارم فارم يعني مزرعة فارم مزرعة أما هون فشو عندي طلعوا عندي دجاجة شو بقلها للدجاجة؟ تشيكن تشيكن دجاجة أما هون فشو عندي؟ عندي بطة بطة بقلها د دا دك دك هي البطة أما صغار البطة يعني الصغار يلي بيولدوا من جديد بيولدوا هني وصغار منقلهم ducklings ducklings مثل the ugly duckling the ugly duckling أما البطة فيبقلها duck أما هون فعندي المزارع شو بقله farmer farmer المزارع هون شو عندي؟ شو اسمه الحيوان يلي الصبح بكير بيعمل صوت كوكوريكو نوع على صوته شو منقله؟ رو روستر روستر يلي هو الديك هون شو عندي؟ البجعة إلا سوان The white swan تتذكروا The beautiful white swans يلي شافتهم شفناهم بالسما نحن عم نقرأ القصة وين شفناهم بالسما The ugly ducklings saw the beautiful white swans هون شو عندي بأي فصل بتثلوج وبتشتت دني تلج بالربيع spring no بالصيف in the summer no in winter فإذا هيدا فصل الشتاء winter هون شو عندي عندي نهر نهر بقلو river وين بيسبحوا البط in the river أما هون فعندي التلج أنا عم بعمل رجل الثلج من شو بعمله من التلج From the snow. منقول نحنا it's white like snow. أبيض مثل الثلج. أما هون فعندي أي فصل. بروح فيه على البحر. وبيكون الجو دافي. It's summer.
إذن summer الصيف. ما تنسون هودي كلمات جديدة تعلمناهم نحن وعم نقرأ القصة، منهم farm chicken duck farmer rooster swan winter river snow summer. وشو يعني دافي؟ بقول warm and snug يعني دافي. بالحلقة الجاية بدنا نشوف شو صار مع the ugly duckling، بدنا نشوف شو صار فيها ومين اهتم فيها وإذا حدا ضل عم يهتم فيها، بدنا نتعلم كلمات كمان جديد. من هلأ لوقتها اعملوا مراجعة على اللي درسناه اليوم، اكتبون لحالكن على الدفتر واحفظون منيح وحضروا حالكن للحلقة الجاية. أنا هلأ بدي ودعكن وبشوفكن بالحلقة المقبلة. باي. B, C, D, and E. School is where I want to be. F, G, H, I, J. Learning to read and write and play. K, L, M, N, O. Boys and girls I want to know. P, Q, R, S, T. Sharing books with you and me. U, V, W, X, and Y. Now it's time to say goodbye. Z, I'm going to bed. A, B, C, D, and E. School is where I want to be. F, G, H, I, J. Learning to read and write and play. K, L, M, N, O. Boys and girls I want to know. P, Q, R, S, T. Sharing books with you and me. U, V, W, X, and Y. Now it's time to say goodbye. Z, I'm going to bed. Good night.